صوبيدار سڪندر. توهان مون سان ڌوڪو ڪيو آهي، ڌوڪو. ڌوڪو توسان مون ناهي ڪيو. مون کي جيڪي مٿان کان آرڊر هيا، مون انهن تي عمل ڪيو آهي. توهان کي ڪهڙا آرڊر مليا ۽ ڪنهن ڏنا، اها مون کي خبر ناهي. پر جيڪو توهان ڪم ڪيو آهي نه، اهو هڪ وڏو ڏوهه ڪيو آهي، ڏوهه. ۽ ان ڏوهه جي سزا توهان کي ضرور ملندي، ضرور. اها سزا تون مون کي ڏيندين؟ ها، ها، مان توهان کي سزا ڏيندس، مان. ڇو ته توهان کي خبر آهي ته خان دشمنن کي کرڙي هڪ هڻائيندو آهي، هڪ. پهريان توهان پنهنجي زندگي جي باري ۾ سوچو. موسيٰ خان توهان سان اهڙو ته ڪم ڪندو جو توهان جي باقي زندگي جيل ۾ ڳري ويندي. نه سڪندر خان نه. شايد توکي خبر ناهي ته خان کي جيل جي چوديواري جي پويان ويهڻ ڏاڍو ڏکيو آهي، ڏکيو. دل کي تسليون ڏي. خوش رهڻ انسان جو فطري عمل آهي ۽ تون پنهنجي دل کي تسليون ڏئي خوش رهندو اچ. باقي جيل کان ٻاهر نڪرڻ موسيٰ خان تنهنجو مشڪل ڪري ڇڏيندو. مان موسيٰ خان جو موت آهيان، موت! ۽ تون ان جي موت کي جيل ۾ بند نٿو رکي سگهين. ها! تنهنجي زندگي جيل ۾ ڳارڻ لاء موسيٰ خان پورو پورو بندوبست ڪري ڇڏيو آهي. ها! سڪندر خان موسيٰ خان کي ڇڏ، تون پنهنجو خير گهر، پنهنجو، ڇو ته تو وڏا ناحق ڪيا آهن ۽ هاڻي توکي مان وڌيڪ ظلم ڪرڻ ڪونه ڏيندس. جنهن ڏينهن به جيل کان ٻاهر نڪتس نه ته اهو تنهنجي زندگيء جو آخري ڏينهن هوندو، آخري. ۽ جيڪڏهن توکي موت جو مزو نه چکايم ته منهنجو نالو به خان ناهي، خان. ۽ ها، تنهنجي گهر ۾ گهڙي به توکي موت جو مزو ضرور چکائيندس. پهريان تون جيل کان ٻاهر ته نڪري ڏيکار. تمام جلد صوبيدار سڪندر خان، تمام جلد هن جيل کان خان ٻاهر هوندو ۽ توکي خبر آ ته خان دشمنن کي کلي هڪ هڻائيندو آ، هڪ. نثار خان، مان سمجهان ٿو ته توهان خان سان دوکو ڪيو آهي. قانون جو محافظ هئڻ ناتي سان مان مجبور آهيان. نثار خان، توهان کي هر حال ۾ خان کي آزاد ڪرڻو پوندو. بهادر خان، ڪجهه سمجهڻ جي ڪوشش ڪيو. مون کي پوري پڪ آهي نثار خان، مون کي پوري پڪ آهي ته موسيٰ خان وارن ڪنهن ٻي ڇوريء کي ڪورٽ ۾ پيش ڪري انهي کان بيان ڏياريو هوندو. پوء ڇا غلط بيان تي توهان خان کي جيل ۾ بند رکندؤ؟ جيڪڏهن ائين ڪيو ٿا ته مان ٻيو وڪيل ڪري نئين سر ڇوريء کي ڪورٽ ۾ بيان ڏياريندس. جيڪڏهن توهان چاهيو ٿا نه نثار خان ته مان خاموش رهان ته پوء توهان کي خان مان هٿ ڪڍڻا پوندا. صرف اڄوڪو ڏينهن صبر ڪيو. ٺيڪ آهي نثار خان، مان ٻه ڏينهن صبر ڪيان ٿو. جيڪڏهن توهان خان کي آزاد نه ڪيو ته پوء وري وڃي مان ڪورٽ جو دروازو کڙڪائيندس. پوء مون کي اميد آهي نثار خان ته ٻن ٽن ڏينهن ۾ توهان خان کي آزاد ڪندؤ. اما، اما، هي مون کي مارن ٿا. اما، اما هي مون کي مارن ٿا. مان مرڻ نٿي چاهيان. مان مرڻ نٿي چاهيان. منهنجي امان. نه، نه منهنجي امان نه. او ابا، ابا هي منهنجي جهولي اٿئي. ابا منهنجي تن جو واسطو اٿئي. منهنجي ڌيء جي حياتي بخش ڪر ابا. نه امان، نه. هي ڪاري آ ۽ ڪاريء کي مرڻو پوندو. ڏسي ڇا ٿو ڪمال خان، ڇوري جي وارن کان وٺي ڪيئن لهندو ٻاهر وٺي هليس ته اتي هن جي قبر ٿا کوٽيون. منهنجي نياڻيء کي بخش ڪيو، خدا جي واسطي منهنجي نياڻيء کي بخش ڪيو. امان، امان هي مون کي ماري ڇڏيندا، هي مون کي ماري ڇڏيندا، مان مرڻ نٿي چاهيان. ڪمال خان، ڏسين ڇا ٿو؟ ڇا توکي به رحم اچي ويو آهي ڇا؟ جيڪڏهن توکي رحم اچي ٿو ته پوء هٿيار مون کي ڏي، مون کي ڏي هٿيار ته مان ٻنهي کي اتي ئي ٿو پورو ڪيان. نه بابا سائين نه، مون کي ڪاري مٿان رحم ڪونه آيو آهي. هن حويلي جي عزت لڄائي آهي ۽ اسان حويلي جي عزت ڪونه لڄائينداسين. هي حويلي جي عزت آهي ۽ ان کي رات جي انڌيري ۾ ڪهنداسين، جيئن انسان ته ڇا پر پکي پکڙ به ڏسي نه سگهي. پنهنجي ڇوريء سان موڪلائي ڇڏ، رات اسان وري اينداسين، هن جي قبر کوٽي ۽ پوء هن کي وٺي وڃي دفن ڪنداسين، هن کي دفن ڪنداسين. امان، هي چند گهڙين مائرا جي زندگي جون ڏيانء ٿو، پر رات مون کي مجبور نه ڪجانء، نه ڪجانء مون کي مجبور. ابا، مان ته تنهنجي لاڏلي ڌيء آهيان نه، مون کي بخش ڪونه ڪندؤ؟ مان پنهنجي سڄي زندگي توهان جي پيرن ۾ گذاريندس. مون کي ماريو نه بابا، مون کي ماريو نه، مون کي موت کان ڊپ ٿو لڳي. بابا، بابا مون کي رڳو هي گناهه معاف ڪر. مان قسم ٿي کڻان ته مان پاڪ پوتر آهيان. بابا، کڻي جو مان هن گهر مان خان سان گڏ نڪتي هيس. منهنجي عزت مٿان ڪو به داغ ڪونهي بابا. مان اڄ به کير وانگر اڇي ۽ پوتر آهيان. بابا، مان ڪاري نه آهيان. مون خان کي هٿ به ناهي لائڻ ڏنو. رڳو گهر مان نڪرڻ جو گناهه ڪيو اٿم. ڇا بابا، اهو گناهه معاف نٿو ٿي سگهي؟ بابا، مان ڪاري نه آهيان. مان ڪاري نه آهيان. مون کي قسم آهي توهان جي عزت جو. بس بس، پنهنجي موت کي سامهون ڏسي ڪوڙا قسم نه کڻ. تون ڪاري آهين، تون ڪاري آهين، تون ڪاري آهين، ڪاري. مان آهيان نه، مان توکي بچائي وٺندس. نه امان نه، مان پنهنجو موت ڏسي چڪي آهيان. هاڻي اهي ڪوڙا دلاسا نه ڏي. مون کان آخري چڪر موڪلائي ڇڏ. امان، مون کي دعا ڪر، موت جو خوف منهنجي دل مان نڪري وڃي ۽ کلندي کلندي موت کي وڃي پنهنجي گلي لايان. ادا ۽ بابا منهنجي زبان تي يقين ڪونه ڪندا. ڪجهه گهڙيون ساري وري ايندا مون کي وٺڻ جي لاء. امان، منهنجي زندگي جا چند لمحا بچيا آهن. مون کان موڪلائي وٺ امان. ماء صدقو وڃي، تنهنجي مٿان صدقو وڃي. امان، امان. جيئن چوانء امان، جيئن چوانء. امان، مون کي ننڊ سمهڻ لاء ننڍي لاڪون تون لولي ڏيندي هئينء نه؟ هي ڪهڙيون پئي ڳالهيون ڪرين مائرا، هي ڪهڙيون پئي ڳالهيون ڪرين؟ امان، ٻڌاء، ٻڌاء نه امان، ننڍي لاڪون تون ننڊ سمهڻ لاء مون کي لولي ڏيندي هئينء نه؟ اما اما اها ڪهڙي ماء هوندي جيڪا پنهنجي ٻچن کي لولي نه ڏيندي هوندي. اما ته پوء اڄ اهڙي لولي ڏي جو تنهنجي هنج ۾ ننڊ اچي وڃي، وري اک ئي نه کلي. اما مان ڪاري ٿي مرڻ نٿي چاهيان، ان کان بهتر آهي ته مان تنهنجي هنج ۾ ئي دم ڏيان. اما جيڪڏهن تنهنجي آهن ۾ اثر آهي ته پوء اها دعا گهر ته تنهنجي هنج ۾ ئي مون کي موت اچي وڃي. هن ماء جو توسان واعدو آهي، توکي ڪاري ٿي مرڻ ڪونه ڏيندي. بلڪه توکي پنهنجي هٿن سان ستي پياري اهڙي ته لولي ڏيندي، اهڙي ته لولي ڏيندي. جو توکي موت هن هنج ۾ ايندو. اهو هن مجبور ماء جو توسان واعدو آهي، واعدو. ادا، هاڻي ته منهنجي دل جي بيقراري وڌندي ٿي وڃي. اهو ٻڌاء ته تون ڇوريء کي ڪڏهن ٿو بدنام ڪرين؟ اڃا نه ادي، اڃا نه. ڪجهه وقت گذرڻ ڏي. جنهن دلاور جي ٻاهر گهر کان رهڻ واري ڳالهه سڀني جي دماغ تان لهي وڃي. ادا، الائي اهو ڪڏهن وقت ايندو جڏهن خيران سان گڏ ان جي ڌيئر هتان بدنام ٿي نڪرندي. باقي ڪجهه ڏينهن صبر ڪر ادي. پوء مان توکي اهڙو ته ڀنگ ۾ رنگ ملائي ڏيندس، اهڙو ڀنگ ۾ رنگ ملائيندس جو هيء پوري حويلي ٻري اٿندي، ٻري. اهو خيال رکجانء ته انهيء باهه ۾ اسان جا پلو نه سڙن. ادي، هيء باهه صرف خيران ۽ ان جي ڇورين لاء هوندي. اهو ٻڌاء ته شروعات ڪٿئون ڪندينء؟ اهو به سوچي ڇڏيو اٿم. بس تون رڳو جنت کي پاڻ سان ٻڌيون اچ. اها مائي وڏو ڪم ڏيندي. اسان کي وڏو ڪم ڏيندي اها مائي. مائيء کي پاڻ سان ٻڌيون ايندم، پر مائي کائڻ جي ته اهڙي جهرڪي آهي جو پيٽ ئي نٿو ڀرجيس. ادي ڪهڙو وري اسان ڏيونس ٿا. جيڪو ڪجهه کائي ٿي، دلاور جي گنج مان ٿي کائي. ۽ وري دلاور جي ايتري ملڪيت آهي جو ان جي کائڻ سان ڪونه کٽندي. بس تون صرف اها ڪوشش ڪر ته اها مائي اسان سان ئي گڏ رهي. خيران به مائيء جي ڪڍ باهه ٻاريون پئي اچي ته اها حويليء ۾ نه اچي. ادي جيڪڏهن تون ان کي مال چٽائيندي رهندينء ته هوء پنهنجي چسڪي لاء ايندي رهندي. ادا تون پنهنجي ڪوشش ڪندو رهه. جنت کي مان پاڻ سان ٻڌيون ايندم. تمام جلد ادي، تمام جلد. مان توکي اهڙو ته ڀنگ ۾ رنگ ملائي ڏيکاريندس جو دلاور خيران کي بادر هڻي ڪڍندو، بادر. جھوڪو، پير ٽرائي ڙي پير ٽرائي. ڇا ٿيو غلام قادر ڇا ٿيو؟ اڙي اهو ڏسين نه ٿو عزرائيل ٿو اچي. هڻ بندوق هڻڻ ۾ دير به ناهي ڪندو ڀاء. ڀڄ غلام قادر ڀڄ، ڀڄي جان ڇڏا، سو به يم يم ڪري. ڀڄ ته ڀڄ. ڇا حال آ چاچي خوش آن؟ ها ابا خير لڳو پيو آ. ڏي حال احوال چاچي اڄڪلهه ڪيئن ٿي زندگي گذري؟ اڙي ابا اسان جي زندگي ته سٺي پئي گذري پر ويچارو تنهنجو پيء سورن جي زندگي پيو گذاري. منهنجي مڃ نه هاڻي انهي بندوقڙي جي پچر ڇڏ ۽ پنهنجي پيء جي ڪا سار سنڀال ته لهه. چاچي جيڪڏهن بابا جو ايترو فڪر ٿي نه ته بابا سان لائون تنهنجون لهرايان. وڃي تون ئي خدمت ڪريس. مون ته سمجهيو ڌڪن ٿاٻن کان پوء ڪجهه سڌري ويو هوندين، پر نه، پنهنجن هٿن سان گڏ پراوا هٿ به سيڙايو وتين. هاڻي ٽر اکين جي آڏو ته تنهنجو به نه ڪيان خيران وارو حشر. اي اها خيران هئي خيران، جيڪا توکي برداشت ڪندي هئي. آئون خيران ناهيان، جنت آهيان جنت. ها؟ تون ڪا خيران کان وڌيڪ آهين؟ توکي صلاح ڏيڻ پنهنجو مٿو وڃائڻ آهي. توکي ۽ تنهنجي پيء کي صلاح ڏيڻ معنيٰ ڌوڙ پائڻي آهي. توهان کي ته ڪجهه چئجي به نه. ۽ مون ته سوچيو، پڻهين ويچارو واٽ لها جي مانين تي پيو گذر ڪري، ڪا ويهي ان جي خدمت ڪر. مون کي ڪهڙي خبر تون پاڻ پراين پڌرن تي آهين، ان جي وري ڪهڙي خدمت ڪندين، سدائين ڌڪن ۾. هاڻي هل، هل ته، گهڻو گوڙ نه هڻ ته ڪڍان هن ميجالو. هيء هيء، منهن ڇتو لڳو پيو آهي، الا ڇا ٿو پنهنجو پاڻ کي سمجهي. رمو، مان چاهيان ٿو ته تون وري وڃي زمين سنڀال. جيڪڏهن زمين مان اسان هٿ ڪڍيو ته وري زمين غيرآباد ٿي ويندي. زمين سنڀالڻ لاء مون کي ڪو به اعتراض ناهي، پر بابا جيڪڏهن نه موسيٰ خان جي هٿ اچي ويم نه، هاڻي مون کي بندوق هڻڻ کان سواء ڪونه ڇڏيندو. اڙي رمو، تو وري ڪڏهن کان ڊڄڻ شروع ڪيو آهي؟ پهريان ته اسان جي نه هجڻ جي باوجود به توکي پرواهه ئي نه هوندي هئي. بابا علي اڪبر، پادرن جو پڪو آهيان، پادرن جي پرواهه ناهي. پهريان ته صرف ايترو ڀؤ هوندو هو ته جيڪڏهن موسيٰ خان واري جي هٿ اچي ويس نه ته ٻه چار پادر هڻي ڇڏي ڏيندا. پر هن وقت موسيٰ خان وارا پنهنجي هوش مان نڪتل آهن. جيڪڏهن نه مان انهن جي هٿ اچي ويم ته بندوق هڻندي دير ڪونه ڪندا ۽ پوء ۽ پوء هي رمون ويچارو اگهڻ بجاء وچ مان ٽٽي پوندو وچ مان. رمون، اڳيان ڏينهن تنهنجا ويا گذري، هاڻي اسان جي هوندي تنهنجي مٿان اهڙي ڪا به نوبت نه ايندي. بابا سائين، جيڪڏهن نه توهان گڏ آهيو ته مون کي ڪا به پرواهه ناهي، پر جيڪڏهن نه خدا نخواسته توهان به هي جوء ڇڏي ويؤ ته هي رمون ڳوليو به ڪونه لڀندو بابا ڳوليو به. رمون، اڙي بابا اسان جي مٿان ته ڪيس آهن ۽ پوليس پويان پيل آهي. جيڪڏهن پوليس آئي ته ڪجهه وقت لاء اسان کي گم ٿيڻو پوندو. پر بابا توجي مٿان ته هڪڙو به ڪيس ڪونهي. او بابن بابن چيم نه ته مون کي پادر جي پرواهه ناهي پر اهو مڙئي ٿورو بندوق جو ڀؤ رهي ٿو. خير، مان پهريون دلاور خان سان ڳالهائي ڏسان ٿو ۽ چوانس ٿو ته هو موسيٰ خان کي سمجهائي. جيڪڏهن موسيٰ خان کي سمجهائڻ جي ذميواري دلاور خان کڻي ٿو ته ٺيڪ آ، جي نه ته پوء موسيٰ خان ۽ مان هڪ ٻئي کي آزمائي ٿا ڏسون، کڙڪايون ٿا هڪ ٻئي کي ۽ ان کان پوء ئي توکي زمين تي موڪليندس. هاڻي ته بس نه. بابا سائين هڪڙا عرض ڪران، ڪاوڙ ته ڪونه ڪرين ٿو نه؟ ڳالهه ڪر، مان ڪاوڙ ڇو ڪندس؟ بابا سائين مين خبر ٻڌي هي ته توسان خيران جي وڏي ڌي نا شادي پي ڪريندي هو. ڇا؟ مين نه، مين ڪونهي آکيا بابا سائين، اهو شوڪو ۽ قادر پي آکن. غلام قادر ۽ شوڪو؟ بابا سائين تيري سر دا قسم غلام قادر ۽ شوڪو. اڙي اها ڳالهه ڪنهن ڪنهن سان ڪئي اٿن؟ بابا سائين اهو پڇ ته ڪنهن نا ڪانهي ڪتي اني، سڄي ڳوٺ کي ٻڌا ڇو اني، ميڏا وس پڄي نه بندوق هڻاني. رات انهن ٻنهن کي تون اوطاق تي وٺي اچجان، جي نه وٺي آئين تنهنجي کل مان پٺي تان لاهي ڇڏيندس، سمجهئي؟ امان، جاڳي ٿي پئي. خير آ ڏس رڙي خير هجي. مان انهي ڪري آيس تو وٽ ته امان هر قدم سنڀالي رکجانء. ڪا به ڳالهه ٿئي ته مون سان صلاح ضرور ڪجانء. ائين نه ٿئي جو. امان اهڙي ڪا ڳالهه نه ٿيندي. تون پريشان ڇو پئي ٿين؟ سڄو ڏينهن اها سڪينه ۽ سوڍڙو الائي ڪهڙيون ويٺا ٿا ائين ڳالهيون ڪن پيا. امڙ مان کي ته هاڻي خوف ٿي پيو آ، خوف. ڀاء ڀيڻ پاڻ ۾ ويهي رهن ٿا، پوء ان ۾ تون ڇو ٿي پريشان ٿين؟ او امان تون اڃا ٻار آن، ٻار. انهن ڏائڻن جي چالن کان تون ناهين اڻ واقف آن، اڻ واقف. مان کي بس اهو ئي خوف ٿو رهي، هر وقت اهو ئي ٿو خوف رهي. امان تون منهنجو ڪو خوف نه ڪر، مان ٻار ناهيان جو انهن جي چال ۾ اچي ويندس. بس امڙ، الله عزت جي رکندي. رب العالمين عزت جي رکندي. خيران جي سر ڏي خير هجي. منهنجون ته هر وقت اهي ئي دعائون اٿئي ته الله سائين تنهنجي عزت برقرار رکي. دشمن دفع ٿين.